آز ہاؤ تو اس کے اس کت کن ہکو کڑت لڑس زہر سہ پہ ٹھٹ تہین یتان زند اخر تو بیاہ یپر تو یت یہ ٹوب ٹٹان یپر تل ٹوب ٹٹان تو آز ٹٹو ات مزہ باغ یت یت مزہ باغ زس تو امہ پتہ کڑو ات زہر یت کن مزہ باغ چیر دن سیت سوری زہر نیران یم سائڈ تو یم سائڈ تو زہر کڑن گسان یت سہل سہل طریقس منچ یہ زہر یت سوری نیران عام طور سے اس دل تیت زلان مگر دپان کہ دل ہیت گس یہ لڑ کھیون کیا دلس منسان واریہ طاقت تو اس واتان فائدہ یہ سوری زہر دراویت تو وی کرو اس گول گول چکل.